السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی باز شریں شریں ڈیزائن۔ تو پہلا سوٹ ایش ایں شمے دیما ایں، شما گندگ کت کنے۔ اے سوٹ ءِ قیمت ایں 22,000۔ 22,000 ءَ وا اے سوٹ سک شر ایں، لیکن ٹو پیس سوٹ ایں، گوشانی مان نیست ایں، دوچی بھی صاف آں۔ او گد مکھن ایں۔ ایشی علاوہ اے سوٹ ایں، دوچگ ءِ طریقہ کمو مختلف ایں۔ پندولے بنے پرے کمو چینج آں۔ اور ایشی علاوہ بھی یک دگہ سوٹ ایں، شمارا پیش دارگا اوں۔ سوٹ ہم مکھن ایں، ایشی ءِ قیمت ایں 67,000۔ سک دوچی صاف آں، او پٹانی بچارے مختلف آں، شلوارے پری بھی مختلف آں۔ پیس سوٹ ایں، دیما بھی باز شریں شریں گد بہائی، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ مئے واسطہ دوستی و محبت ایں۔ نوں اے سوٹ کہ شما انوں وتی موبائل اسکرین ءِ سرا گندگ کت کنے، ایشی ءِ قیمت ایں 42,000 اور اے ٹو پیس سوٹ ایں، بزاں گوشانی گون نئیں۔ او نوکیں دوچیں، دوچی صاف آں، او گدیں مکھن ایں۔ بدن ءَ ٹکے مان نیستیں، او پٹے سادہ ایں جالاراں۔ جیسے کہ من وتی پریویس ویڈیو نی توکا بارہا ہمے ہبر گوشتا کہ اگاں کسی سیریسلی زورگ لوٹی گڑا منا انسٹا ءَ کانٹیکٹ بکنتیں، میسج بکنتیں۔ دگہ یکے ایشیں، ایشی قیمت ایں 10,000۔ اے مکملیں سوٹے نئیں، جیسے کہ شمے دیما ایں، بالکل ہمے ہی صورت ءِ توکا شمارا حالت ءِ توکا ملیتیں۔ ایشی علاوہ اے سوٹے شمے دیما بانک کریمہ نوکی اسٹائل چے، نوکی بندیکن چے دوتکا باز شر لگگ ایں و ایشی قیمت ایں 85,000۔ تو دامنی نوکی اسٹائل چے دوتکگاں۔ ایشی ءِ سائز ایں 5.5 بچل او اے ٹو پیس سوٹ ایں، بزاں گوشانی بے نئیں، گوشانی مان نئیں، بے گوشانا 85,000 ایں، چیئے کہ ایشی پٹ سک گرانا۔ بندیکانی رنگانا شما شری سرا گندگ کت کنے۔ لتیں کوانیں، لتیں نوکیں بندیکانی کمبینیشن کتا دوتکا۔ استیں ماشاءاللہ سک شوق لگگ ایں، باز جلوہ دیگ ایں۔ او بندیکانی رنگ اے ہمے وجہ چہ چوشاں کہ مرچاں باندا واپسی بندیکانی فیشن ایں۔ مرچی استا ہمیچو، باندا ملیں یک نوکیں ویڈیو ءِ گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔